اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا حسينا بيگم چاڪر خان کي جيڪو آهي سو زهر ڏيندي ڇا جيڪو قاسم کي جيڪو آهي سو سڪو وارا جيڪو آهي سو پنهنجي ڀيڻ جو جيڪو آهي سو سڱ ڏيندا ڇا جيڪو آهي سو سهڻي وڃي چاڪر خان کي سڄو حقيقت ٻڌائيندي انهيء سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان ڀاء جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻارن تائين باوقتن پهچي سگهي ۽ دوستو پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائيندا دوستو سبسڪرائيب ضرور ڪندا توهان جو سبسڪرائيب ڪرڻ سان ڪو خرچ ڪونه ٿو اچي بهرحال ڪافي اسان جي حوصلا افزائي وڌندي آهي دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پنهنجا ويري ڊراما جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ اوهان کي ڏسڻ وٽان ملندو ته جيڪو آهي سو جڏهن حسينا بيگم جيڪو آهي سو جاوير خان سان ڳالهائيندي آهي ته چاڪر خان کي هاڻي زهر ڏيڻو پوندو ته اهي سڀ ڳالهيون سهڻي جيڪو آهي سو ٻڌي وٺندي آهي ۽ سهڻي حسينا بيگم کي چوندي ته جيڪو آهي سو مان جيڪي به توهان جون ڳالهيون ٻڌيون آهن فون تي جيڪي توهان جاوير خان سان ڪيون آهن مان سڄي حقيقت ٻڌي آهي ۽ مان هاڻي وڃي وڏيري چاڪر خان کي ٻڌايان ٿي. هاڻي ڏسڻ دلچسپ اهو ٿيڻ وارو آهي ته ڇا جيڪو آهي سو حسينا بيگم ان کي ڇڏيندي يا پنهنجي رستي تان هٽائڻ لاء سهڻي کي به ختم ڪرائي ڇڏيندي. هوڏانهن ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته جابر خان به وڏو ڪمينو شخص آهي جيڪو آهي سو هو به چوندو ته جيڪو آهي سو مان هاڻي حسينا بيگم کي جيڪو آهي سو چوندم ته جيڪو آهي سو تون جابر وڏيري چاڪر خان کي زهر ڏئي ڇڏ. هاڻي ڏسڻ اهو دلچسپ ٿيڻ وارو آهي ڇا جيڪو آهي سو حسينا بيگم جابر خان جي چوڻ تي جيڪو آهي سو وڃي چاڪر خان کي زهر ڏيندي يا ڪونه ڏيندي ڇا جيڪو آهي سو چاڪر خان ان کي پنهنجي ڳالهين ۾ آڻي ۽ جيڪو آهي سو حسينا بيگم کي مارائي سڄي جيڪو آهي سو ملڪيت تي قبضو ڪري وٺندو اهو ڏسڻ ڏاڍو دلچسپ ٿيڻ وارو آهي هوڏانهن ٻئي طرف توهان ڀائرن کي ڏسڻ وٽان ملندو ته جيڪو آهي سو جابر خان جا جيڪو آ سو گهر وارا يعني ان جي گهر واري جيڪو آ سو قاسم سڪو وارن ڏي ويندي يعني سڪندر وارن جي ماء ۽ ان جي پيء ڏي ته انهن کي چوندي توهان پنهنجي ڌيء جي جيڪو آ ڌيء جو سڱ مون جي جيڪو آ سو پٽ لاء ڏيو بهرحال توهان کي ڏسڻ وٽان ملندو ته سڪندر وارن جي جيڪا ماء آهي اها صاف صاف انڪار ڪري ڇڏيندي چوندي ته منهنجي اجازت کان سواء منهنجو منهنجا پٽ ڪجهه به ڪونه ڪندا جيڪڏهن مان چاهينديس ته اسان سڱ ڏينداسين ورنه ڪونه ڏينداسين دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani Allah.